قبرانے ساکو دوئی بیٹھ جو گناہ دیا قبران دے قبرستان جو میلے تھی نے دول وقت دے ساری بیوار کہ علماء فرمائنے اولاد چنگا کام کرے تو پیو مارو قبران فیدہ تھی دے اتھا دوئی دینے جو اولاد بے لدہ کام کرے تو پیو مار قبران بائے کے بد دعا لے دے فیدہ کان لکھا چھوڑا ہے دے وقت ساکو تکلیف ہاں بیا دے دے الحمدللہ قبرستان دے در محفل ہے سرکار دے لکھ لیجلو ہک شیر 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 کہنے نال تنقید نہیں ہر کہاں اپنا حساب آپ نے بنے مگر اس نے نبی دی محبت دعویٰ کرے گئے میں اپنا تعارف کراؤں اساں کون ہے جو کتنا ہے اساں کہنے نال پیار کریں گے اور کتنا کریں گے درود پاک پر دو شیر پیش کریں صلی اللہ علیہ وسلم علیکم یا رسول اللہ اوے اپا خادم پندا شیعہ ہوئے